أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. حمد پسند هر شوی الله رب رب العالمين. صلاة والسلام خدا لسر پیغمبر مبن سید و سرور و رضان و سروک محمد علیه الصلاة والسلام و لسر مال باته وی هجا و حوال هو گرین وی گودریا خدا در جهاد و خبات کرنا و لسر چقای گو پیره چی شوفا مردم بشن حتی رجا قیامتی. هشته ماه نیسان جسالات 2019 رجا دوشنبه لگنده خلیلا لجامعه پشتین مجا عشای اموی درسات خوینن جی کتابات توحید دنگهن باوریا اسلامی. بعدين هبلا ميباني مينو هبلا يك جوال بدري ويك جوال نبرد خنا أمون خيار. لا هاي هذا ثاني. يوات جوال بدري. وهات جوال بدري سلام. بلا خيار. بله. سویش بشوف بینن خوشک. ابر باوریا مگو چه رکنی ایمان ششن. رکنی ایمان ششن. یکی رکنی یکم. تام خیانه کسی داد. ما. آره خدای. ما تام خیانه. کاری نکیدی باش بره. دنگتا. ریان چهار بیش کسی داد. تمام. نیست آینده سیدا. دیس آینده توش نمی. جالا. کاری بودم دیسم. نه با رکنی یکم. رکنی اولی ایمانی چه باوریا خود تعالی ام باور بکن گفت خدا الله هیا وکم مبری گوتی عقیده اسلامی یعنی ایمان باوری لسر شش اساس بنگهین سکنی شش تملی وی اساس وی هنا او چیه مگو باوریا خود تعالی ام باور کن گفت الله هیا باوریا به ملائکتین خودی ام باور کن گفت ملائکت خودی هنا باوریا به کتابین خودی ام باور کن گفت کتاب خودی هنا تورات انجیل زبور قرآن باوریا به رسول خودی یعنی پیغمبر خودی باوریا به روز آخرت یعنی به روز قیامت امزان گو روزی که دنیا و خراب به قیامت را به یا ششا باوریا قدر خیر و شر و هایدی یکوی کو نام سر و هر ششاب سکنه دوی مجاری دا یعنی دوی مسئله دا امین سر باوریا خود تعالی را وستن امین بسکنن و دبن سیاه قرآن و سنت دا یعنی دبن سها قرآن و حدیث دا ببرفرهی امین شیرو و بکن که باوریا خودی چلوی مثلا باور کن که خدا ہے تمام ام باور کن که الله ہے که او الله ہے ام باور کن یکی چاو ہے یکی چلوی خدا بحثا خوب چاو ہے کریا پیغمبر بحثا الله چلو کریا ایدی امین برفرهی امین بیشن باوریا خود تعالی باوری کوس آیا گمرو با آوای کی قطعی یعنی وبری و بنبر و عصیهی باور بکی گو خود تعالی هر هیا و بتبک صفات و حسن کمال و جلالی پسندایا یعنی هر وصف کمالی هر وصف جلال مصنعاتی هر وصف صفات و حسن قنج خودی رهنا تکی مایی اش خدا را نینن مافی عبادت هر جوی تنیریا یعنی حقی عبادت نشت کسیره جا الله پیوه یعنی جا الله پیوه بیا کسی دی ناکن جا الله پیوه امری بی قانونی بی قبول ناکن جا الله پیوه کس نکاری امر و قانون سر سریم بده چه کرن پشتی پیشی پیوستا گمرو لسر بی روشه دل آرام و دل هدنی بی yani dine dilemeci ise bir sakın. Tamam bavartın ko Allah tanıyor. Yani dilemeci göre kabul bükü. Ango dile marunda tış şafu guman çene be. Dilem o da göre şafu şübha guman tüne be. Nağa şafu şübha be. Dise av iman kabul nabe. Di İslam'da da armanç eva gomrov fermanın hude bikar bine و خوش قدخین وی دور بگیری یعنی انوی باوریا ما بهبونا الله معنی چیه؟ معنی ابا فرمان خودی چی گو خودی ما امر کریا ام بجه بینن
وقدخيوي تشتغل مع حرام ويا صح كريا ام خوشي دور بكره ها ارمانجا باوريا خدي ابا ام روش بنگاها باوريا اسلامي وسيسكاويا نابا سيسكا باوريا اسلامي ابا قو ام امري خدي بجهبين وحراميه وقدخيوي خوشي دور بكن هر ركنكي باوريجي خود به بدگیری شو اوی باوریا به ملائکت آجی به کتاب آجی پیغمبر آجی به روزا قیامت اوشی گریداری به هبونا الله انسانی که گو باوریا به یکیتی الله چه بو به هبونا الله چه بو گو فهم کر امر خودی لسر امر همو کسیره یا قانون خودی لسر قانون همو کسیره نا اینا خوی باور که به ملائکت خودی جانا کتاب خودی جانا روزا قیامت جانا پیغمبر خودی جانا باوریا خود تعالی لسر باوریا وان هر چار خالا خود گری خود سر چار خالا بگیری یعنی چار نقطه باوریا خودی حتی به اولا باوریا به خدا هیا چار نقطه لازمه خود گری لسر و هر چار یعنی حیانی گو ببان هر چار خالا باوریا که راست و درست پیک نوی باوریا خود تعالی بالشكل خوي تفوز بكار ناي او ناي حسيبي باوريا الله هيا لأب هر چار شرط تيدا نبن او چرا وگر هات خوانه که چگی لأو خوانه تا آنا کلیبی تو خوانه که چگی او خوانه تا طواش نام ده نبی خوی نام ده نبی آکلیبی اکاته بی خوانه منو خوی خوانه که کلی خوانه که نکلی خوانه که بی طواش كيف كسنا في نولو هايدي مثلا ازي كلمه مثلا هيا كلمه هيا ازي هاوي دوري چار كلمه زي بيخري يك فيديو واري هر چار دروازه هر کے كلمه كليدم لاجيراني انهم جيراني گري ندم يفاري همونا وا كلمه اشتري بجيران هبنو وجيران بيا كلمه اشتري ازي عربك كدمتا لازمفتها بنادمتا وواز مازوت اجنا هن تبيخينا اذا كاي تبي عربي تحفات جارب بويني يا زمتانا ما اذا تشوي مازوت محمد هاي ديت كاشاله نو ها مثلا هناك شرطين يعني حتى عربا مو بشغلي غيركم مكتاوي هبي ومازوطاوي هبي بنزيناوي هبي جيراني يعني يجي مثلا يقول جيراني شغله وكان ها ضاع فلان جيراني شغله باقي كلمه جيراني يقول جيران نبي شنو هاي باوريا خود تعالى جي والسربان چار خالات گری يعني چار نقطه گو یک شبا چار نبي او ایمان قبول نابه او چیا باوريا بوجودا يعني بهبونا خود تعالى ام باور بكن گو الله هيا ابيك یاد دو باوريا بالربوبية خود تعالى ام باور بكن گو خدا رب ميا يعني پروردگار ميا ایگو گهدار ميا او ما خودید که وی چا دائما وی دست دائما وی زمان دائما او بارانه دیشنی او که شب او که برو نولو ام به باور بکن گو او عالم تربیت که یاس سیا باوریا بألوهیت خود تعالی الوهیت يعني اله يعني ایگو قانونا چکه يعني ایگو امر لما بکی يعني يقول بفلان تشتي بك يا فلان تشتي نكن او كيا او الله ويا چارا باوريا بناب وصفات خود تعالى يا ام بناب خود وصفات خود به خود تعالى چناب شخوره گوتنا نوتونه ناب خود به چه وصف خود هنا دوگم هميا چه قبول بكن يكي تنجا منكار بكن چه نابه هاي دي مثلا كافر باوريا بهبنا خود هيا تمام به خدا هيا تمام زانو کو خدا کا کھایا اے لیدی قانون بھی قبول نہ کن کہتا قانون الوہیت بھی قبول نہ کن ربیتیا بھی قبول نہ کن نام صفات بھی قبول نہ کن تمام دبی اللہ ہے بل بيجنا انا جاري تشتي وهاب برسي وهاب ببرسن فإذا ما كافر بيجنا پیغمبر كره خدان اره عافر فالله دبيجد بعيسى بكره خديه اي ماشي ما قوتيا كره خديه نين نولو خو تعالى بيجي شد لم يلد ولم يولد مثل زعت شيكي خوش بود نابيت شمو عمر مثل عمر زعت شيكي خوش بود خو تعالى بيجي شد لم يلد ولم يولد دبي زاروكي منين واجي دي بابنا چنه بمد دي بابي مشينين وزاروكي خدي شنين
يعني خديك بتنه الله أحد بيا محمد جوار بيجا الله يك بتنه إيه كافر بيجي شيء بنا ولا دبي زاربي خديه هنا بعيسى كري خديه إيه شنابي دبي سيحب خدا هنا دبي الله جي ومريم عيسى وكري عيسى دبي أبهر سيجي دبي خدانا خديش قطيا زاربي منينه پیرکا خودی نینا شنا خودی نینا دو بابه خودی نین یکی بتنه نش کسی چه با کسی ویجوی چه نبا او یش کسی چه نبا آره ایدید به خدا هیا لی یکی کیاوی قبول نکن دبی خدا هیا لی قانونی وی قبول نکن اگه قانون قبول نکن دیست به کافر صفاتی وی قبول نکن به خدا تعالی چه نابو صفات شپانه گوتنا دبی با اما نابو صفاتا ام قبول بکن ایدی یا اول ایدی آنها و هر چهار ماده و هر چند خالا و هر چهار نقطه یکو ایدی ویجمال شروع بکی ام وی باوریا بحبونا خود تعالی ام بیشن براستی شرطش نشانداری لسر حبونا خود تعالی دکن گو اوجی ابن یعنی نشان حبونا خودش چارتشتن ام چاوازم گو خدا ہے ام خودی بچاوا نبی نیشی او ہے ام چاوازم گو ہے چار نشانه بیانه یک فطرت یا گو خود انسان سر آفران بیا شخو انسانی گو خودی بی چه کریا الا او انسان طبیعتی بی هبونا خدا کی قبول کی یعنی خودی وکا اورجینال انسانی لسر هبونا خودی شکر وکا نهات دید اب تلفون اب بالگسیار ولو عیار کوا پروگرام کوا هیا لسر به پروگرامی تشغلن پروگرام انسانی جی خودی بی چه کریا لسر باوریا خودی تی انسانی کی کو خودی باور نکنی ہے الا باوریا بھی خودی ہے بے خدا ہے ہاں دی قانونی بھی قبول نہ کرن ہن قانونی بھی قبول کرن ہن قانونی بھی قبول نہ کرن هناك جد بكي هاي كمان نخويا ها دبي عليه هاي اللي كمان نخويا اي بهزارات اشتهنا هنا اللي خويانا انا ادي برچيما كا برچيمو نشان مكا ادي تيما كا تيبو نشان مكا ادي كي بوش كا كي بوشي كان ادي ترسم كا ترسي شان مكا ادي عاجز كا او عاجزي ازي قحري ما وين قحري شالوكا كا راش قحري درخه بكده سيخد داس ببينه شايفين مثلا قهر خياناتي لأثر قحري خياتك قبل موي قحري بمعدي موي تشلويا مو زاني بو معدي بي قحري لقهر خو خيانه كلي نشاني بي خياتك نلو قبل موي كيف خوش بي معدي مو بكتيريا مو زاني بو تي كيف خوش قبل موي ترصا معدي مو زرب مو زاني بو ترصاي لكاوي ترصي شان مدى نشان هنا لیتوی بخونا بینی ایدی خداش خویاناتی تمام خدای خوشحالی من نکریه لی هبونا خدای اثری بی هنا ما بعد آزمان نجبر کو چی بیا نورو ما اب پلوکا گونه هات بدری حتی نه پلوکا که بدری بنیا مزگفت نبنو مثلا با بالکون پلوکا چی بیا نجبر کو چی بیا ما هستای من ندیک بیشی اب هستا کی چکریا او تکو معزمه و چیمنتو دمرو قوموا او تشلو هاتي ما ندي كيف هاتي شيء لام زانو ايغو ابالغه دروتن ابالغه قماشي دروتي اب سنجل كرين هذا مديتيا او ترزيغو ابو هوستايغو ابالغه شكلي ما نديتيا انا قيد ما ندي كان بينين لام زانو الا ابالغه اجبر کو چنه بولو ايغو خدا خيانا كلي اثر خدي نشانه خدي خيات كن یاد دو عاقل مثلا عاقل انسانی شی هبونا خودی باور کی گفت عاقل خو بیشونه تو به ولا ابجبر کو چه نمیلا یعنی چما ابال گیجبر کو چه نبا چما افانی رجبر کو چه نبا چما اب گملکی مجبر کو چه نبا اب تلفون چما مجبر کو چه نبا اب ماسا اب زرد اب جامی اب بینای اب قلیما اب عنپول تش تجبر کو چه نبا چما ایدینا خو امجبر کو چه بونا البته هوستا کی ما ہے هوستای بالگی ہے هوستای بی شالی ہے هوستای بی دوشک ہے هوستای بی گاون کی ہے هوستای حمودش کی ہے اچما هوستای من نبی هوستای عرب عظمانا هوستای استر کا چوانینا او جی ہے نو اقنا یہ وہ انسان پہ خدان ہش کریا او اقنے گو ہش ولو اقل شریعتا یا گو خود تعالی جبو انسان ری باز دانیا او شریعتا کو خودش مر کریه قانون کریه ریباز ها اوشی هبونا خوده دبه هیا و یا چاره حسا
يعني حسين مروبانا يعني هو بيد حسين إنسان جد بيجن بي خدا شنابي إلا خداك هيا إذا دلالتا ما قول فطرت يعني تشيبونا إنسان يجي دلالة سرابونا خديت كي نشانداريا فطري چلو يا براستی بفكرين وفكرين يعني مو فكر نكجي مو تفكر نكجي ومو فير نكجي يك مو نعم نجي هر مخلوق لسر باوريا بخالق خواه تي آفران هر انسان لسر باوريا خالق خواه يعني خدای گوی چه کریا هاتیه چه کرد هر انسان وعده گنو تی دنیای باوريا ويسر حقيقية باوريا ويسر إسلامية دو فطرات آويدا دو أورجينالتي آويدا باوريا وي هيا جو خالق كيوي چه غير دي بابي ويدي يتكنا فالله يا يتكنا يهوديا يتكنا مجوسي تمام هر خالق هر مخلوق لسر باوريا بخالق يعني آفرين رفوتي آفران جتشتاقو لسر دلوي پیدد بي و پیبان جداخوازا و جداخوازيا و فطرتيا قو تتش ويش باوريا خود تعالى نابا قليني شخوا دينا خو بدي ده هر انسان إلا باوريا وي بهبونا خوديا كس نكاري ويش وي باوريا بالله وقليني كافر شي باوريا بالله هيا لدي سي چما يدي بنا كافر جبرگو قانوني وي قبول ناكن صفاتنا نلايق خودي بكن لولا پیغمبر خودی سلام خودی لسر نوصا گوتیا هر زارو لسر فطرتي يعني لسر باوريا توحيدي تي ولدان دن هر زاروگا گوچید بن زاروکی مسلمان اجی بن و زاروکی کافر اجی بن باور دکه گو خدا که کهیا ویجا دیو بابی وی بيهودي دکن یان بمسیحی یعنی فالله دکن یان جی بمجوسی دکن نا زاروکی کافر اجی زارو هر زاروگا گو چید بن مسلمان يسر باوريا خدايا قابا بزاروكاتي بمري او ديرك بند چه جنتي او جنتيا لبشي گو موسم دبي بالغ دبي ويدي بي 15 20 سال ايوانا يدي دي بابي يا يتكنا فالله وكفا يا يتكنا مجوسي يا يتكنا يهودي ناقا هر زاروك لسر اورجينالا اسلامي تي دنياي يدي نشاندهيا عقلي فازي برايد بده بس يعني انا وانا سريع كي وانا سريع دوا سريع هذي بلا بده بس بس مثلا اري قال لي سبقني واخر دعوانا ان الحمد لله رب العالمين ويلو دمه والي ما عزيز شهاتنا يجي قرآن من سلمان جسوی چرا هاتیا قرآن من سلمان و فارسی من هیوا و تعالی من صالح که انشاءالله بعد هر وقت تبدا و بقي خدمتكار جسمان ان شاء الله ما تبدا واخر دعوانا ان الحمد لله رب العالمين دافاز و بانگوازی مهری داوی ابا حمد و فصل هرج الله رب العالمين حوالي طهر قلت لك استغفار الفقهي طهر بك عليكم السلام ورحمه الله وبركاته ونجبر رسول